سݨاوݨ والے نعت خواں، پاکستان دے نامور نعت خواں صاحبزادہ ملک عبدالمصطفیٰ سعیدی صاحب بارگاہ رسالت پناہ وچ گلہائے عقیدت پیش کریندے پئے ہن۔ میݙے ایں بہت مختصر اعلان دے بعد امیر جماعت اہل سنت، سجادہ نشین آستانہ عالیہ کاظمیہ، مظہر غزالی زمان، جگر گوشہ غزالی زمان، سجادہ نشین امام اہل سنت، حضرت قبلہ پروفیسر مظہر سعید کاظمی شاہ صاحب دا خطاب ہوسی۔ اے مصرعے سرکار، کل سے شروع ہے گڑھی بختیار خان میں عرس۔ یہ صاحب عرس کے عامر خان صاحب، آپ عاشق رسول ہی وے۔ میں بہت سارے اکھیں جے لڳے تھا، کجھ اکھیں تے نظر پوندی، والے مصرعے یاد آ ویندن۔ نبی سئیں تیݙے منہ ݙکھاوݨ توں صدقے۔ نبی سئیں تیݙے منہ ݙکھاوݨ توں صدقے، خدا سئیں محمد بݨاوݨ توں صدقے، تیݙے میم دے برقعے پاوݨ توں صدقے، احد ہو کے احمد سݙاوݨ توں صدقے، اور شب معراج عرشاں اتے ونڄ سہایو، تیݙے نیناں دے بار چاوݨ توں صدقے۔ اور چھیکڑی مصرعے وی انہاں دے، خواجہ محمد یار سئیں فریدی گڑھی اختیار خان والے دے، کہ محمد محمد پکیندے گزر ڳئی، محمد محمد پکیندے گزر ڳئی، احد نال احمد ملیندے گزر ڳئی، خدا کوں ݙٹھوسے محمد دے اولے، محمد کوں ݙیدھیں ݙکھیندے گزر ڳئی، اور نبیاں رسولاں دی احمد دے در تے ہمیشہ گدائی کریندے گزر ڳئی۔ کہیں کجھ پکایا، کہیں کجھ، اساݙی محمد محمد پکیندے گزر ڳئی۔ حاضرین گرامی، میں زیادہ وقت عالم اسلام دی نامور ترین شخصیت اور تہاݙے درمیان حائل نہیں رہوݨ چاہندا۔ آپ او شخصیت ہن کہ جتھائیں چلے ونڄن، دلڑیاں ول اپݨے نال گھن ویندے۔ دل لٹ تے اپݨے نال گھن، بلکہ لٹیندے نہیں، لوگ خود پیش کرن کہ سرکار میرا دل ہی قبول فرماؤ، سرکار میرا دل ہی قبول فرماؤ۔ آپ دے والد گرامی حضرت احمد سعید شاہ صاحب کاظمی کوں یہ شرف حاصل ہا کہ جتھاں ویندے ہن، ول دل اتے اپݨی مہر لا آندے ہن۔ سید زادے کوں یہ سعادت حاصل ہے کہ جتھاں ویندن، ول اس زمین دے اتے بھی اپݨا نقش پکا کر کے آندن، دل تے بھی اپݨا نقش پکا کر کے آندن۔ میں شکر گزار بھی ہاں حضرت پیر طریقت پیر سید محمد زاہد حسین گیلانی سئیں دا کہ ایہو جہے عظیم الشان شخصیات دی ساکوں ہک دفعہ ول زیارت نصیب کریونے۔ اللہ تعالیٰ آپ کوں سلامت رکھے۔ آپ دے والد گرامی دا عرس ہمیشہ ایویں پروقار طریقے دے نال تھیندا رہے اور آپ ہمیشہ ایویں عرس تے آندے رہو، لنگر وی کھاندے رہو۔ اچھا بھئی، ہݨ جیکوں دربار نال پیار ہے، صرف اوہو جواب ݙیو، نعرہ تکبیر۔ ایندا مطلب ہے کجھ لوگ ایہو جہے وی ہن جنہاں کوں دربار دے نال۔ اور یا رسول اللہ کے نعرے سے مجھ کو پیار ہے، جس نے یہ نعرہ لگایا اس کا بیڑا پار ہے۔ تشریف گھن آسن حضرت قبلہ پروفیسر سید مظہر سعید شاہ صاحب کاظمی دامت برکاتہم العالیہ۔ الحمدللہ۔